Fine. كي دايرين؟ لاباس؟ كلشي مزيان؟ نتمنى كلشي يكون هو هذاك. Donc الدراري، اليوم جيت بواحد track اخر عاوتاني، ماشي track mais هو freestyle ديال واحد الرابور جزائري مقود واعر اللي طلع بالراب الجزائري للعالميه، اللي هو Soolking، اللي كلكم كتعرفوا الراب الجزائري، وانا عارف كاع les abonnés ديالي كلهم جزائريين. والمغرب ملي كنلوح فيديو ديال البنج ولا شي حاجة حتى واحد ما كيشوفو، ملي كنلوح فيديو ديال الجزائر ولا شي لعبه كيشوفوه. Donc نتوما الجزائر، نتوما peace out عليك، تحية لكم من donc الدراري، ال freestyle ديال اليوم، سمحوا لي بلاتي، freestyle ديال اليوم سميتو MC Soul Africa Jungle. Let's get started, react to this right now. مهما le poids تاع la misère نبقى نرفد بال valeurs، les voleurs تاع الجزائر بوسوني نرفد mes valises. ديما حار على les miens، ما نقبلوش les chiens ونقابلو les ennemis même يكونوا 100. عرفت الزنقة قبل ما عرفت نربط mes lacets، من بكري زندا في ال terrain ميرون قاسي، رفدت stylo jamais ما لا جال. ديما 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 Africa Jungle ما كيخيبش ليا الظن. فوق طون كل ما داير كلش بدراعي، وانت بدراهم ماماك حاب تبان داعي. شحال من طاكسي ضحك في طريق la débauche، من الجهل يبعتك تشري له الروش. تهبل في بلاصة يا تزطل يا تريح مقنوط، يا تصاحب الحيوط يا تشقى باش تلقاه بالو. انا داك الجان اللي بالراب يحكي وش انا ماشي داير الكاس ولا المافيا تجي انا. اي اي حبوني نعيش في la misère، c'est pas normal. ايه وكي نكسبريمي ma douleur نولي ولا الوان. حبوا يشيلو silence بالخوف ولا بالمال، وانا نبقى free for life comme a Rastaman. وانا نبقى free for life comme a Rastaman. وانا نبقى free for life comme a Rastaman. جاي جاي. وانا نبقى free for life comme a Rastaman. Oh hey, comme a Rastaman. Pull up sa Africa Jungle ya. Africa Jungle, C'est yeah. Scos مثلا كي العادة spécial dédicace كاع les fans تاع Africa Jungle. Maxime. Merci beaucoup. خرجنا les premiers gagnants concours casse-tête. Bon, c'est un كيما petit شفتوا truc. الدراري، ناري freestyle ديالو كيعجبوني بزاف، ما فهمتش علاش. غادي نقول لكم علاش كندير freestyle بزاف، كنموت على I love Soolking so much. نقول لكم علاش. اولا بعدا toutes les vidéo clips ديال Africa Jungle ديال Soolking كلهم اللي درتهم في la chaîne ديالي كيتسماو copyright. اللي درتهم غادي يحيدوا لي الفيديو، غادي يحيدوا لي نلوحهم لك وغادي يحيدوهم لي. غادي نوريكم شي نهار واحد ال notification صغيرة باش تشوفوا مزيان داكشي وتاكدوا، باش ما تقولوش لي راني انا كنكذب ولا شي لعب، حيت بزاف ديال الكومونتات جاوني دير لنا hip hop، دير لنا Africa Jungle hip hop، واحد ال vidéo clip ديال ما قدرتش نديرو لاني علاش؟ لانه غادي تجيني copyright، انا عارف. Donc هاد المشكلة تحلات، غادي نوليو غير les freestyles ديالو، تنشوف كيفاش غنحل هاد المشكل. هادشي اللي كاين الدراري. الى عجبكم الفيديو ما تنساوش ديروا like، subscribe، بارطاجيو وفرقعوا لي اللايكات، وبغينا نوصلوا ل 1000 abonnés قبل ما رمضان، 1000 abonnés قبل ما رمضان. شكرا لكم الدراري بزاف على المشاهده، نتلاقاو في فيديو جديدة. كان معكم الياس.